بالخصوص زین عباس جسکانی کوں صحت کاملہ عطا فرما۔ بھائی عمران عباس جولانی دی اہلیہ کوں صحت عطا فرما۔ انہاں کوں حیاتیاں والا فرزند نصیب فرما۔ کریم پروردگار، بھائی عمار یاسر دی اور باقی مومنین دی توفیقات خیر اچ اضافہ فرما۔ یا اللہ، صدقہ سئیں رباب دی اجڑی آغوش دا، تمام مومنین جو اولاد واسطے سکدن، بالخصوص حاضرین وچوں کوئی بے اولاد ہے تاں، اور ناصر خان کوں حیاتیاں والا فرزند عطا فرما۔ مومنین جتنیاں بھی اور بالخصوص میرے جوان دوست دلاں دے وچ آرزوواں حاجتاں رکھدن، کریم پروردگار پوریاں فرما۔ وطن عزیز پاکستان دی حفاظت فرما۔ وقت دے امام دے ظہور اچ تعجیل فرما۔ ساکوں باقی ماندہ زندگی اپݨی اطاعت اچ صرف کرݨ دی توفیق عطا فرما۔ دشمنان کوں، دہشت گرداں کوں، وطن عزیز دے دشمناں کوں، شرپسند عناصر کوں تباہ و برباد فرما۔ یا اللہ، انہاں عزاداراں دی حفاظت فرما۔ بالخصوص جیڑھے عزادار یا اللہ سکیورٹی تے مامور ہن یا سبیلاں دے متعلق، سبیلاں دے حوالے نال خدمت سر انجام ݙے رہے ہن، ساراں کوں رزق حلال وسیع عطا فرما۔ برائے تعجیل ظہور امام زمان بلند صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. العبد المؤيد والرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد، أعني أبا القاسم محمد، محبت بھری صلوات۔ الصلاة والسلام على الإمام المظفر والشجاع الغضنفر، قاسم طوبى وسقر، سيد الأولياء، إمام الهدى، إمام المشارق والمغارب، مولانا مولا امیر المؤمنین، عقیدت بھری صلوات۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المظلومة محرومة عن حق ميراث أبيها، سيدة النساء العالمين، بعظمت زهرا بلند صلوات۔ الصلاة والسلام على الحسن المعصوم المسموم، وعلى الحسين الغريب المقتول المذبوح من القفا في الأرض كربلاء يوم عاشوراء، الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب، ويا أم كلثوم ورقية وسكينة، عليكن مني السلام۔ بڑی محبت آلے اور عزت آلے لوگ ٻیٹھے ہو۔ اپݨے پتراں کوں، اپݨے جواناں کوں، میں الذي قال عند وقت وداعه من الخيام، يا زينب ويا أم كلثوم ورقية وسكينة، عليكن مني السلام۔ بڑی عزت آلے، بڑی محبت آلے لوگ، نہ گرمی دی پرواہ ہے، نہ موسم دی شدت دی پرواہ ہے۔ اپݨے ٻالاں نوں بھیڄن سڑکاں تے، چوکاں تے، بازاراں چ۔ ونڄو سبیل لا کے، لوگاں کوں روک روک کے شربت پلاؤ، دودھ پلاؤ، پاݨی پلاؤ۔ لوگاں کوں آکھو، جیندے ناں تے پیندے ودے ہو، آپ دا تسا کُس ڳئے۔ لوگاں کوں آکھو، بتول دا پتر تسا مارا ڳیا، اوندے اصغر دے ناں دا پاݨی پیو۔ اڄ پاݨی پی کے آئے ٻیٹھے وے، ٹھڈیاں ہواواں تلے ٻیٹھے ہو۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ذرا کربلا ذہن گھن ونڄ، 7 محرم دا دن ہے۔ دریا تے پہرے لڳے ہوئے ہن، خیام وچ چھوٹے چھوٹے ٻال ہن، خالی جام چئی ودن، العطش۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ چھوٹے چھوٹے ٻال ہن، ذکر کرݨا ضروری ہے۔ چھوٹے چھوٹے ٻال ہن جیڑھے آہدے ودن، العطش، العطش۔ تے کجھ تاں ایہو جئے ہن جیڑھے ماواں دے سامݨے آ کے اپݨے سینہ کوں مٹی تے رکھ کے آہدن، اماں، پیاس کھا ڳئی ہے۔ أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا۔ بلند صلوات۔ پروردگار عالم تہاں سارے عزاداراں کوں آباد و شاد فرمائے۔ عقل مند انسان واسطے خطراں توں بچݨا ضروری ہے۔ ہر آوݨ والے خطرے توں احتیاط کرݨا، بچݨا اور اس توں بچݨ واسطے احتیاطی تدابیر کرݨا انتہائی لازم ہے۔ چاہے او خطرہ وقتی ہووے، چاہے او خطرہ ابدی ہووے۔ اور اللہ تعالیٰ نے بھی حکم ݙتا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، قوا، بچو اور بچاؤ، انفسکم، خود بچو، و اہلیکم، اور اپنی اولاد کو بچاؤ، یعنی خطرے سے بچاؤ۔ کس خطرے سے بچاؤ؟ قوا انفسکم و اہلیکم نارا، اپݨے اہل و عیال کوں اور اپݨے آپ کوں اڳ توں بچاؤ۔ کیڑھی اڳ توں؟ وقودھا الناس والحجارۃ، اس اڳ توں جس دا ایندھن پتھر تے انسان ہوسن۔ توجہ، تقسیم نہیں کرݨی، صلوات۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ اللھم صل علی محمد وآل محمد۔ قوا قوا انفسکم واہلیکم نارا، سورہ مبارکہ تحریم دی آیت نمبر 6 ہے۔ اپنے آپ کو بچاؤ، اپنے اہل و عیال کو بچاؤ اس آگ سے جس کا ایندھن پتھر اور انسان ہوں گے۔ علیہا ملائکۃ غلاظ شداد، اور اوپر سخت مزاج فرشتے ہوں گے جن کے مزاج میں نرمی نہیں ہوگی۔ لا یعصون اللہ ما امرہم، اللہ تعالیٰ جو حکم انہیں دے گا اس حکم کی معصیت، نافرمانی نہیں کریں گے۔ وہ کسی کو آگ میں جلتا دیکھ کر اسے بچائیں گے نہیں، نکالیں گے نہیں۔ ویفعلون ما یؤمرون، جو انہیں حکم دیا گیا ہوگا اسے سر انجام دیں گے۔ اپنے آپ کو بچاؤ، اپنے اہل و عیال کو بچاؤ اس آگ سے جس کا ایندھن پتھر اور انسان ہوں گے۔ پیغمبر فرمایا، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ، تہاݙے وچوں ہر بندہ مسئول بھی ہے، تہاݙے وچوں ہر بندہ رعیت بھی ہے، لہذا ضروری ہے گھر آلاں کوں اڳ توں بچاؤ، نیکی دا حکم ݙے کے، برائی توں روک کے۔ جیڑھے تہاݙے تحت تصرف لوگ ہن، چاہے او تہاݙی بیوی ہے، چاہے تہاݙا او نوکر ہے، چاہے او تہاݙی اولاد ہے، انہاں دی تربیت سردار، کار مختار، والد محترم، تیݙی ذمہ داری ہے، انہاں کوں نیکی دا رستہ ݙکھا، برائی دے رستے توں بچا۔ میرے مہربان جوان بھائی، میرا خطاب بالخصوص تہاکوں ہوسی۔ تربیت اولاد اساں شروع کریندے ہیں جݙاں بیٹا یا بیٹی پیدا تھیندی ہے، اللہ اوکوں قوت گویائی عطا کریندا ہے، او ٻولݨا شروع کریندی ہے، پروردگار اوکوں طاقت عطا کریندا ہے، او گھر دے وچ ٹرݨا شروع کریندی ہے، والدین خوش تھیندے ہن۔ ہݨ والدین ایندی تربیت شروع کریندن، والدین ایکوں سکھاوݨا شروع کریندن، جبکہ اسلام اس توں ٻہوں پہلے تربیت the order ݙیندے۔ تربیت اسلام دے نزدیک پہلے توں شروع تھی ویندی ہے۔ کݙاں توں؟ توجہ، کݙاں توں؟ اسلام آہدا ہے، اگر، اے تشریح پیا کرینداں اپݨے لفظاں چ، اگر توں چاہنا ہے تیݙی اولاد، تہاݙے بیٹے، تہاݙی نسل ابوذر مزاج ہووے، سلیمان مزاج ہووے، حبیب مزاج ہووے، انہاں دی اماں مومنہ تلاش کر۔ نعرہ حیدری۔ یا زمین او تلاش کر جیڑھی پھل توں چاہنا ہے جس قسم دا او پھل ݙے سڳے۔ اگر توں چاہنا ہے تیݙی اولاد امام زمانہ دے راہ تے چل کے وقت دے امام دے ہمرکاب بݨ کے امام زمانہ دے قدماں تے شہید تھیوے، انہاں دی اماں کنیز زہرا پردہ دار دیندار تلاش کر۔ سلسلہ ازدواج اہم ترین مسئلہ ہے جوانی دا، لیکن ساݙے کول معیارات بڑے عجیب۔ اگر لڑکا ہے، اوندی شادی ہو رہی ہے، لڑکی او ہووے جیڑھی یونیورسٹی چ ایم ایس سی، ایم فل کر رہی ہووے، بھاویں وال کھلے ہوئے ہوون، محرمیت و غیر محرمیت دی پرواہ ایکوں کوئی نہ ہووے، والدین دی عزت دی پرواہ ایکوں کوئی نہ ہووے، لیکن ہووݨی فیشن ایبل چاہیدی ہے، ہووݨی ماڈرن چاہیدی ہے۔ نہ، نہ، اسلام آہدا ہے دیندار، پرہیزگار زوجہ تلاش کر، تاکہ بیٹا ابوذر تے سلیمان جیسا بݨ سکے۔ اور جیڑھے بزرگ بیٹھے ہوئے، اتھائیں جواناں توں تھوڑا جیہاں ہٹ کے ہوں تہاݙے آلے پاسے تہاݙیاں جھولیاں چ ہک ریکویسٹ پاوݨا چاہنا، ہک عرض کرݨا چاہنا۔ عرض اے ہے، اپݨے بیٹاں کوں اور اپݨیاں بیٹیاں کوں اگر حرام کم توں بچاوݨا چاہندے وے تاں جلدی جلدی انہاں کوں ازدواج دی نذر کرو، انہاں کوں شادی دی نذر کرو۔ البتہ مشکلات ہن، بڑے مسائل ہن۔ بندے آہدن جی اساں بیٹی دا رشتہ فلاں کوں کیوں ݙیوں چا جی؟ اوندے کول رقبہ کوئی نہیں، اوندے کول جائیداد کوئی نہیں، اوندے کول منصب کوئی نہیں۔ اللہ دا بندہ، معصوم فرمیندن، نہ ݙیکھ رقبے ہن یا کوئی نہیں، نہ ݙیکھ کوئی منصب دنیاوی عہدہ ہے یا کوئی نہیں۔ بس امام حسن سرکار فرمایا، ݙوجھے بادشاہ نے، ݙوجھے امام نے فرمایا، توں ݙیکھ اگر بیٹی دا رشتہ آ ڳئے، اوندے عقائد اور اخلاق ٹھیک ہن تاں وت انکار نہ کریں، والا فساد کبیر پھیل ویسی۔ معیارات بدل ڳئے ساݙے کول۔ بھاویں جو شرابی ہووے، بھاویں جو چرسی ہووے، بھاویں جو رشوت دا مال اکٹھا کٹھا کر کر کے شہر وچ وݙی کوٹھی، وݙا بنگلہ بݨائی ٻیٹھا ہوئے، بیٹی دا رشتہ اوکوں ݙیوݨا ہے۔ نہ، معصوم فرمایا، اگر رشتہ ݙیوݨا چاہنا ہے تاں دیندار کوں ݙے، خوف خدا رکھݨ آلے کوں ݙے۔ اس دی وجہ اے ہے جو اگر توں خوف خدا رکھݨ آلے جوان دے حوالے اے امانت کریسیں، اگر اوندے نال پیار محبت نہ کریسی، اوندے نال پیار محبت نہ کریسی تاں اوندا احترام کریسی اور اوندے اتے ظلم نہ کریسی۔ اساں ٻہوں سارے ایسے جواناں دے نکاح پڑھݨ ویندے ہیں۔ میں ہک جوان نال ملاقات ہوئی، اس آکھا، قبلہ، میں فلاں جاہ تے جتھاں میرا نکاح ہو رہے، میں تے رشتہ کرݨا تاں نہ چاہندا، کجھ کر سڳدے ہو؟ میں انہاں دے وݙیراں نال ڳالھ کیتی اور کوشش کیتی کرو کہ اے اسلام آکھے، بھاویں تساں ناراض تھی ونڄو، مرضی۔ اگر راہ اسلام دے وچ ساکوں پتھر لڳن تاں ساݙے واسطے فخر ہے۔ ڳالھیں تاں بندے کریندے ہن۔ اساں لوگاں دیاں ڳالھیں دی وجہ توں دین کوں تبدیل تاں کونی کرݨا۔ جیڑھلے رشتہ تھیندا پیا ہووے، بیٹی رشتہ تھیوݨ دے، نکاح توں پہلے، اے رسول اللہ دی سنت ہے، بیٹی تے بیٹے دے کول انہاں دی رضا تے خواہش پچھ گھدی کرو۔ اے حق انہاں کوں کہیں عام بندے نہیں ݙتا، کہیں ایم این اے، ایم پی اے یا ناظم وزیر اعظم نہیں ݙتا، اے حق انہاں کوں انہاں دے پروردگار عطا کیتا ہے۔ لیکن تربیت اے نہیں کرو جو ٻال آکھن، بابا جیویں توں کر چھوڑ، مرضی ہے۔ لیکن اگر بیٹی دی رضا ہوئے، بیٹے دی رضا ہوئے، کوشش کرو انہیں رضا پچھو، والا فساد کبیر پھیل ویسی۔ اے کہ نکاح دے لے مولا پہلے مجبور کر گھدا، سال ہو ڳئے بیٹے کوں منویندے، او شادی چا تے نہیں کریندا۔ توں نہ کریسیں تاں میری پڳ تیرے پیراں اچ پئی ہے۔ او بیچارہ آہدے، ہݨ تاں میں مجبور ہو ڳیا، کرݨا تاں نہ، راضی تاں کونا، مجبور۔ اے نکاح ہوندا یا نہیں ہوندا؟ مجبور۔ رضا، خدارا رضا دا مقصد سمجھو، رضا یعنی راضی ہووݨا، مکمل طور تے راضی ہووݨا۔ البتہ تربیت ایسی کرو کہ وہ خود راضی ہو جائے۔ معیارات ساݙے کول بدل ڳئے۔ اور وت بیٹی دا رشتہ آ ونڄے، نہ جی، جائیداد ہووݨی چاہیدی ہے، رقبے ہووݨے چاہیدے، پیسہ ہووݨا چاہیدا ہے، بکل مرسی۔ اللہ دا بندہ، بیٹی دا رشتہ کرݨا، سلسلہ ازدواج نال منسلک کراوݨا، شادی کراوݨا تہاݙی ذمہ داری ہے، رزق ݙیوݨا او کریم خالق دی ذمہ داری ہے۔ اگر تساں اپݨی ذمہ داری ادا کر سڳدے وے تاں او اپݨیاں ذمہ داریاں توں بخوبی واقف و آشنا ہے۔ اور نہ ݙیکھو ایندا رنگ کیا ہے، ایندا قبیلہ کیا ہے، ایندے کول پیسہ ہے، مال ہے، دولت ہے۔ پیغمبر اعظم گزردے پئے ہن سید الانبیاء دے گھر دے سامݨے، بی بی دے گھر دے سامݨے ہک چھپر بݨا ہوئے۔ اس چھپر دے وچ او اصحاب رہندن جنہاں کوں آکھا ویندا ہے اصحاب صفہ، جیڑھے اللہ دے نبی دے عشق وچ اپݨا گھر بار چھوڑ کے دین دی نصرت دی خاطر، ترویج دین دی خاطر پیغمبر اعظم دی خدمت وچ حاضر ہوئے۔ پیغمبر اعظم نے انہاں کوں بی بی سیدہ دے گھر دے سامݨے ہک چھپر بݨوا ݙتا۔ گھبراندے تاں نہیں پئے؟ ہک چھپر بݨوا ݙتا۔ پیغمبر اعظم گزر رہے ہن۔ توجہ، بڑا لطیف واقعہ جناب دیاں سماعتاں کوں ہدیہ کرݨا چاہنا۔ سید الانبیاء گزر رہے ہن، اتھائیں تاریخ نقشہ چھکا ہے۔ انہاں اصحاب وچوں ہک صحابی ہے جیندا ناں جوابر ہے۔ اوندا قد چھوٹا ہے، رنگ کالا ہے، نک چپکی ہوئی ہے، نہ کوئی قبیلہ ہے ظاہری طور تے، نہ کوئی نسل ہے، نہ رقبے ہن، نہ جائیداد ہن، چھپر اچ رہندا ہے۔ اللہ دے نبی فرمائے، حسنین دے پاک نانے فرمائے، جوابر، شادی دا پروگرام ہے؟ یا رسول اللہ، کون ݙیسی میکوں بیٹی؟ میݙیاں نہ جائیداداں، نہ میݙا گھر، نہ میݙا قبیلہ۔ توجہ، نہ میݙا قبیلہ، نہ میݙا گھر، نہ میݙے رقبے۔ پیغمبر فرمایا، جابر، چلا جا مدینے کے فلاں چوہدری کے پاس اور اسے کہہ دلفہ کا رشتہ مجھے دے، اپنی بیٹی کا رشتہ مجھے دے۔ وت اتھاں بہانہ نس کیتا۔ شجاع ہئی، دلیر ہئی، ٹر پئے، پرواہ نس کیتی، متاں چوہدری صاحب میکوں مارے۔ ہیں؟ آئے، چوہدری صاحب دا ڈیرہ لڳا ہوئے، لوگ ٻیٹھن، گپ دا ماحول ہے۔ سلام، وعلیکم سلام۔ چوہدری صاحب، تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے، تنہائی سݨسو، اتھائیں آکھاں۔ آہدے خود آئے یا کہیں بھیڄے؟ آہدے بھیڄا تاں اللہ دے نبی ہے۔ اللہ دے نبی بھیڄے تاں وت مجمع چ آ۔ ہݨ وی اتھائیں کوئی بندہ آوے تے کہیں کوں آکھے، بھائی میکوں وزیر اعظم بھیڄا ہے تے تیݙے ناں پیغام ݙتس، بندہ آکھسی اتھائیں سݨا، لوکاں کوں پتہ لڳے میݙی اوقات کیا ہے، میݙا مقام کیا ہے۔ او آکھے اللہ دے نبی بھیڄے تاں لوکاں دے سامݨے آکھ، اچھا وت سݨ۔ پیغمبر فرمائے جو اپݨی بیٹی، اپݨی شہزادی زلفہ دا رشتہ میکوں ݙے۔ تشتیش آ ڳئے، غصے چ آ ڳئے، او رنگ زرد ہو ڳیا۔ خبردار، اگر اگر پیغمبر نہ بھیڄا ہووے ہا، تیݙا سر تن توں جدا کر ݙیواں، کتھاں توں تے کتھاں میری بیٹی۔ چلا جا، چلا جا، جلدی کر، میری نظراں توں اوجھل ہو جا۔ ایݙوں جناب جابر ٹرن، ایݙوں اے گھر واپس آئے نا، محفل برخاست توں گھر واپس آئے۔ او زلفہ بیٹی مومنہ، ݙٹھن نا بابے دے عجیب جذبات۔ بابا، اے جذبات خیر دے ہن؟ او جابر نہیں چھپر اچ راہوݨ آلا، کالا جیہاں، اصحاب صفہ آلا۔ او اڄ میݙے کول تیݙا رشتہ منگݨ آیا ہے۔ توجہ فرماوݨا، اوکوں تاں پتہ ہئی بھئی اوندا تاں تعلق اگر ہے مدینے توں پیغمبر اعظم نال ہے۔ اچھا بابا، آپوں آیا ہے یا کہیں بھیڄا ہے؟ آپوں آیا ہے یا کہیں بھیڄا ہے؟ آہدا بھیڄا تاں اللہ دے نبی ہے۔ بابا، تساں کیا جواب ݙتا ہے؟ میں آکھیا اگر پیغمبر نہ بھیڄا ہووے ہا تاں میں تیکوں قتل کر چھوڑاں ہا۔ لڳا ونڄ، جلدی میری نظراں توں اوجھل تھی۔ بابا، اے کے کیتا نے؟ او رشتہ میکوں قبول ہے، کݙیں تہاݙے تے عذاب نازل نہ تھی ونڄے۔ جلدی ونڄو، معافی منگو، کݙیں تہاݙے اتے قرآن دی آیت تہاݙے خلاف نازل نہ تھی ونڄے۔ ایݙوں پیغمبر دے سامݨے جابر پہنچ چکا ہے۔ اللہ دے نبی پچھے، کے بݨے؟ آہدا، مرواوݨ دا پروگرام ہے۔ آئے چوہدری صاحب، چوہدری صاحب آکھے، سائیں، میکوں معافی ݙیو، میری بیٹی آہدی ہے رشتہ قبول ہے، میکوں وی رشتہ قبول ہے۔ غور فرماوݨا احباب، او رشتہ ہو ڳیا، سلسلہ ازدواج نال منسلک ہو ڳئے۔ بعض بندے آکھسن، مثلاً کیسی شان، کیسی گفتگو شروع کر ݙتی۔ اگر اے ڳالھیں اس منبر توں فقہ اہل بیت، اس منبر توں نہ پہنچائے ونڄن تاں وت میکوں جاہ ݙساؤ، میں صحرا چ ونڄ کے تے جانوراں کوں ونڄ کے سݨاواں، انہاں مومناں کوں نہ سݨاواں تاں کہیں کوں سݨاواں؟ اچھا، شادی ہو ڳئی، چوہدری صاحب نے اپݨے داماد کوں گھر ݙتا، سوہݨا گھر ݙتا، حوراں جئی بیٹی ݙتی۔ جݙاں اس اصحاب صفہ دے وچ راہوݨ آلے، چھپر دے وچ راہوݨ آلے، اس جابر نے ݙٹھا نا اے اپݨی حالت بدلدی ہوئی، ایݙا سوہݨا گھر، حوراں جئی بیٹی، شادی ہو ڳئی، پہلی رات مصلیٰ وچھایا، عبادت وچ گزار چھوڑی۔ ݙوجھی رات مصلیٰ وچھایا، عبادت وچ گزار چھوڑی۔ تریجھی رات مصلیٰ وچھایا، عبادت وچ گزار چھوڑی۔ پیغمبر اعظم ہݨ چوہدری کول آئے، فرمایا، اب بتا تیرا داماد کتنا عظیم ہے۔ عظیم ہے تیرا داماد۔ وت پیغمبر اعظم ہک بندے کوں آکھا ہے نا، اے فلاں جیڑھا غلام ہے، صحابی ہے ساݙا، مومن ہے، ایکوں اپݨی بیٹی دا رشتہ ݙے چا۔ اس آکھیا، اللہ دے نبی، کیویں ݙیواں؟ اس دا کوئی قبیلہ نہیں، رنگ نہیں، نہ پیسے، نہ جائیداد، میں اپݨی بیٹی کوں کیویں ݙیواں؟ توجہ، اللہ دے پیغمبر فرمائے، سید الانبیاء فرمائے، اے ݙسا، اسے ایمان تے اگر اے مر ونڄے، پروردگار جنت وچ ایکوں حوراں ݙیسی؟ غور فرمانا۔ اس آکھیا، جی ہاں، جنت وچ اللہ ایکوں حوراں تے ݙیسی۔ اچھا، اللہ اگر ایکوں حوراں ݙیسی تے تیری بیٹی حوراں نالوں زیادہ افضل ہے؟ غور نہیں فرمایا شاید۔ حضرت آیت اللہ جعفر شستری، نجف اشرف وچ بہت بڑا ناں ہے مکتب تشیع وچ۔ پڑھدے بیٹھے ہیں نجف اشرف وچ، شرماوݨا نہیں چاہیدا۔ انہاں رشتہ دے معاملات، بیٹی دا رشتہ اگر کوئی نیک صالح پارسا جوان آ ونڄے، وت گھبراوݨا نہیں، نہ نہیں کرݨی، اللہ دے اتے چھوڑ ݙیوݨا ہے۔ ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ آیت اللہ پڑھدے بیٹھے ہیں مجلس، ایویں مجلس دے درمیان وچ آ کے بھرے مجمع وچ اعلان کیتا نے، میݙے گھر دو جوان بیٹی ہن، کوئی مومن اگر شادی کرݨا چاہوے تاں میں رشتہ ݙیوݨ واسطے تیار ہاں۔ بھری مجلس وچ، مولا دے شہر وچ، در مدینۃ العلم۔ مجلس ختم ہو ڳئی۔ ہک یا دو دن بعد نجف وچ پڑھݨ آلا حوزہ علمیہ دا ہک طالب علم، ہک سید زادہ شیخ کول پہنچا۔ اچھا، او اعلان سݨا ہئی تے مجلس دے وچ، رشتہ گھنݨا چاہندے ہیں؟ جی قبلہ، رشتہ گھنݨا چاہنداں۔ نہیں پچھا، طالب علم ہے؟ جی طالب علم ہے۔ ٹھیک ہے، رشتہ قبول ہے۔ خود نکاح پڑھ چھوڑا۔ سال بعد ولا اتھائیں مجلس پڑھدے پئے ہن، جیویں اساں تہاݙے کول تریجھا محرم پئے پڑھدے پئے ہن۔ مجلس درمیان وچ جیڑھلے آئے نا، وسط مجلس دے وچ اس بچے کوں، سید زادے کوں آکھنے، اے تیری جھولی دے وچ جیڑھا نو مولود ہے، میکوں ݙے نا۔ اس بچے کوں چاوݨے نے تے ایویں مجمع دے سامݨے کر کے آکھنے، اگر میں شرم کراں ہا، پچھلے سال اعلان نہ کراں ہا جو میری بیٹی دا رشتہ اگر کوئی گھنݨا چاہوے، تاں اس سال میری جھولی چ فاطمہ زہرا دا اے پتر نہ ہووے۔ شرماوݨا نہیں، البتہ ضابطہ جیڑھا اسلام معین کیتا ہے، جیڑھا دین معین کیتا ہے۔ بس مختصر کراں، چونکہ موضوع طویل ہوندا ہے تے وقت بڑا ہی قلیل ہوندا ہے۔ سلسلہ ازدواج نال جوان منسلک ہو ڳیا۔ اور کوشش کرو اپݨے گھراں دے وچ ہک، کل میں عرض کیتا، نہج البلاغہ بھی رکھو، صحیفہ سجادیہ، اور روٹین بݨاؤ، زیادہ نہیں تاں بندہ 5 5 منٹ ݙیندا پئے روز دے قرآن کوں، صحیفے کوں۔ اور نال حلیۃ المتقین ہک کتاب ہے علامہ مجلسی صاحب دی، تہذیب الاسلام دے اندر ترجمہ اردو چ، تساں ݙٹھا ہوسی۔ اس کوں ہر بندہ گھر وچ رکھے۔ اس دے وچ تمام تر آداب معاشرت لکھے ہوئے۔ شادی دے مسائل لکھے ہوئے، مرݨ دے مسائل، او باب طہارت توں گھن کے آخری ابواب تک تمام تر مسائل، نکاح دے لئی کیڑھی دعا پڑھݨی ہے، رخصتی دے لئی کیڑھی دعا پڑھݨی ہے۔ مختصر چا کراں میرا محترم، شادی ہو ڳئی جوان دی، اے ݙو جوڑے نیک صالح پارسا، اللہ نے عطا کیتی پہلے بیٹی، وت سال بعد وت ٻئی بیٹی، وت ٻئی بیٹی۔ وت اس مرد مومن کوں نہیں چاہیدا جو اس امانت کوں، اس مومنہ کوں تکلیف ݙیوے، طعنے مارے، کوسنے ݙیوے۔ جݙاں دی آئیں بیٹی توں بیٹی پیدا پئی کریندی۔ اللہ دا بندہ، اے بیٹی ݙیوݨا ایندا کم نہیں۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکورا۔ او اللہ جیکوں چاہوے بیٹیاں چا ݙیوے، جیکوں چاہوے بیٹے چا ݙیوے۔ لیکن اگر بیٹی ݙیوے تاں توں خوش تھی ونڄ جو نعم الاولاد البنت۔ معصوم فرماندن بہترین اولاد تاں بیٹی ہے۔ بہترین اولاد، اللہ نے اپݨے پیغمبر کوں بیٹی عطا کیتی ہے۔ بیٹی رحمت ہے، گھبرا نہیں۔ ہک بندہ آئے امام دی خدمت وچ، او اپݨی زبان وچ آکھا، منہ تے 12 وڄے ودے ہن، پریشان ہے، چہرے تے وٹ پئے ودے ہن۔ امام فرمایا، پریشان کیوں ہے؟ اس آکھیا، مولا بیٹی تھئی۔ امام فرمایا، اس وچ گھبراوݨ دی کیڑھی لوڑ ہے؟ زمین ٻوجھ اٹھیسی، آسمان سایہ کریسی۔ خشک موضوع تاں نہیں؟ سارے چپ کر ڳئے۔ آسمان، یا علی، آسمان ٻوجھ اٹھیسی، آسمان سایہ کریسی، زمین ٻوجھ اٹھیسی، اللہ رزق ݙیسی، تیکوں گھبراوݨ دی کوئی لوڑ ہے؟ اس آکھیا، اللہ دے نبی دا فرزند ہے تاں ول وی بیٹی۔ اچھا، فرمایا، اے ݙسا، اوندا ناں کے رکھائی؟ آہدا، یا ابن رسول اللہ، ناں رکھمی فاطمہ۔ مولا فرمائے، واہ، واہ، واہ! خیال کریں، اگر بیٹی دا ناں فاطمہ رکھے، اوکوں جھݨکے نہیں، جھݨکے نہیں۔ یقین کرو، بڑی بہترین اولاد، رحمت ہے بیٹی۔ باپ جو ٹر ونڄے، چند ݙیہاڑاں بعد پتر آپس وچ لڑ ویندے، چنڳا رقبہ میں گھنساں، ٻیا آہدے سوہݨا پلاٹ میں گھنساں۔ لیکن بیٹی کہیں لے اپݨے باپ دے کرتے کوں چا کے روندی، کہیں لے پڳ کوں چا کے روندی، کہیں لے عصا کوں چا کے۔ جائیداد والے پاسے خیال نہیں، مخلص ترین رشتہ ہے بیٹیاں دا۔ جیڑھے ٻیٹھے ہیں بیٹیاں والے، او محسوس کریسن کتنا مخلص ترین رشتہ ہے بیٹیاں دا۔ یقین کرو، باپ نہ آوے، پتر سم ویندے ادھی رات کوں، بیٹی کوں نندر نہیں آندی۔ بہترین اولاد ہے بیٹی، بنت، بیٹی بہترین اولاد ہے۔ ہر وقت کوشش کیتی کرو بیٹیاں دے حقوق ادا کیتے کرو۔ اور معصوم فرمایا، جݙاں تہاݙے وچوں، توجہ، جݙاں تہاݙے وچوں کوئی بازار ونڄے، خالی ہتھ واپس نہ آوے۔ کوئی تحفہ اپݨی بساط دے مطابق گھن کے آوے، کوئی پھل، کوئی مٹھائی۔ اے جیڑھا تساں گھدی آندے ہوسو نا، اے کہیں ٻئے واسطے نہیں، اپݨے بیٹاں تے بیٹیاں واسطے۔ معصوم فرمایا، ایویں ہے جیویں مسکیناں تے یتیماں واسطے صدقہ گھدی ویندے۔ اور فرمایا، جݙاں گھر وچ داخل تھیسو، شہزادے بھی سامݨے آسن، شہزادیاں بھی سامݨے آسن، وت خواہش کے آندی اور ساݙے کول روٹین کے، اساں بیٹے کوں آغوش وچ ٻلہا کے، اوندے سر دے اتے شفقت دا ہتھ رکھ کے، او چیز جیڑھی گھدی ودے ہونے، پہلے بیٹی کوں ݙینے ہیں، بیٹے کوں ݙینے ہیں، لیکن اسلام آہدا ہے نا، فلیبدأ بالاناث قبل الذکور۔ اسلام آہدا ہے ابتدا بیٹے توں نہیں، بیٹی توں کرے۔ اے اسلام عزت ݙتی ہے بیٹی کوں۔ غور فرماوݨا سامعین محترم، جݙاں تساں انج کریسو، ابتدا بیٹی توں کریسو، معصوم فرمائے، اللہ تعالیٰ اولاد اسماعیل علیہ السلام وچوں تہاکوں ہک غلام آزاد کرݨ دا ثواب عطا کر چھوڑیسی۔ نعرہ حیدری۔ نعم الاولاد البنت۔ اور معصوم فرمائے، جݙاں آ ونڄے نا دنیا دے اتے اے نعمت جے رحمت اللہ ݙیوے، بیٹا یا بیٹی، وت سب توں پہلا معصوم فرمائے، والد دے اتے اولاد دا حق اے، ان یحسن اسمہ، انہاں دا ناں سوہݨا رکھے۔ اور ساتھ کوئی بیٹا یا بیٹی دنیا تے آئی ہے، چاہے پہلے موجود ہیں، اس ناں دے 7 ݙیہاڑاں تک انہاں دا ناں محمد رکھو۔ اگر بیٹی ہے تاں ناں فاطمہ رکھو۔ اس توں بعد بے شک بدل ݙیو، لیکن وت وی معصوم فرمائے نے ناں سارے ناواں تے رکھو، جیڑھے گھر اچ ناں ہوسن، عبداللہ، جعفر، طالب، حسن، حسین، تقی، محمد، علی، حسن، اس گھر توں فقر و فاقہ بھی دور رہسی، ابلیس بھی دور رہسی۔ بندہ آپ دا سوچے، جیڑھے ظاہری ابلیس ودن، حسن دا ناں آوے کمبݨ پئے، چہرے دے انداز بدل ویندے۔ پریشان تھی ڳیا۔ حسین دا ناں آوے، علی دا ناں آوے، جݙاں ظاہری شیطان ہے، نکے نکے چیلڑے جݙاں ݙر کے بھڄدن، جیڑھے تساں گھر اچ ولا ولا چاہندے ہو سو محمد، علی، حسن، حسین، طالب، زینب، کلثوم، فاطمہ، وݙے شیطان دی کیڑھی حالت ہوندی ہے۔ اور وت ناں تاں مومن رکھدن چا علی رضا، محمد حسن، محمد حسین، لیکن وت ناں تبدیل چا کریندن۔ اساں پیار کول کوں سݙینے ٹیپو، ٹونی۔ اللہ دے بندے، اگر ایݙا سوہݨا ائمہ دے ناں تے یا ایہو چا رکھݨا ہووے، اگر ناں ائمہ دے رکھا ہووے، او سوہݨا ناں ہے، تہاݙی زبان توں کیڑھا ٹونی سوہݨا لڳدا ہے؟ اس بیچارہ، اور ناں دا بڑا اثر ہوندا ہے انسان دی زندگی تے۔ اپݨے بیٹے دی قدر کھو نہیں۔ اگر ناں علی رضا رکھئی تاں کیݙا سوہݨا لڳسے جݙاں ویڑھے اچ ٻہہ کے آکھسے علی رضا۔ کتھاں ٹونی تے کتھاں علی رضا۔ اللہ اکبر، ناں سوہݨا۔ امام سجاد علیہ السلام گزردے پئے ہن، صلوات بآواز بلند۔ مولا سجاد گزردے پئے۔ اڄاں تقریر وسط اچ پہنچی ہوندی ہے تے وقت پہلے ختم۔ امام سجاد گزردے پئے ہک مقام تے، مروان ملے، اپݨا تعارف کراؤ، جوان کون ہو؟ امام فرمایا، میں علی ابن الحسین ہاں۔ اچھا، کوئی ہور بھرا وی ہن؟ جی ہور ہن۔ انہاں دا ناں کے؟ فرمایا، ساݙا دا ناں علی ہے۔ تیݙے بابے کوں کائنات اچ علی توں علاوہ ناں نہیں لبھا۔ توجہ فرماوݨا۔ امام گھر واپس آئے، امام حسین عالی مقام سید الشہداء مظلوم کربلا دی خدمت وچ حاضر ہوئے۔ بابا جان، اڄ فلاں مقام دے اتے مروان ملے تے میکوں آہدا ہئی تیرے بابے کوں علی توں علاوہ دنیا اچ ٻیا ناں نہیں لبھا۔ پوری توجہ فرماوݨا بھائی، جملہ پیا آہدا، پوری کائنات دی مسکراہٹ نے وجہ حسین دے چہرے دا، وجہ حسین دا بوسہ گھدا، مولا حسین دے چہرے دا بوسہ گھدا، یعنی مسکراہٹ امام حسین دے چہرے تے آئی۔ مولا فرمایا، اللہ اگر میکوں 100 بیٹا وی عطا کرے ہا، ناں علی رکھاں۔ نعرہ حیدری۔ اگر میکوں اللہ 100 بیٹا، اللہم صل علی۔ اتنی محبت ہے اس ناں نال ائمہ اہل بیت۔ اور ساریاں بیٹیاں دا ناں فاطمہ۔ مومنین، اللہ ݙیوے جنہاں دے بیٹے کوئی نہیں، اس ذکر دی برکت نال اللہ انہاں کوں اولاد عطا فرماوے۔ اگر بیٹا اللہ ݙیوے، بیٹی ݙیوے، بندہ جتھاں خوش تھیوے، اتھاں بندہ اے سوچے، ہݨ تربیت انہاں دی میݙے تے واجب ہے۔ بعض گناہاں دے وچ جتھاں ٻچے گناہ کریندن، والدین ہی نال شامل ہوندن، والدین کوں گناہ ملدا ہے۔ کیوں؟ تربیت نہیں کیتی۔ أن يحسن، بس وقت ختم ہو رہا ہے، أن يحسن اسمه، نہج البلاغہ چ امیر کائنات ارشاد فرما رہے ہیں۔ پہلا کم والدین کیا کرن؟ ناں سوہݨا رکھن۔ ݙوجھا فرمایا، يحسن أدبه، اپݨے ٻچاں کوں ادب سکھاوݨ۔ والدین دا احترام، وݙاں دا احترام، اساتذہ دا احترام، علماء دا احترام۔ اے والدین دی ذمہ داری ہے، اپݨے ٻچاں کوں ݙسن، علماء دا، علماء اہل بیت دا احترام ضروری ہے۔ اہانت نہ سکھاون۔ ہک سوال میݙے کول آئے لیکن وقت کونی، کل اس دا تفصیلی پوری مجلس اسے دے متعلق ہوسی۔ کہیں برادر سوال کیتے، پوری مجلس اسے تے۔ میرا محترم، کوشش کرو، ادب سکھاؤ اپݨی اولاد کوں۔ تیسرا کم فرمایا، ويعلمه القرآن، والدین کوں چاہیدا ہے جو اپݨے ٻالاں کوں قرآن دی تعلیم ݙیوے۔ اور اڳلا حق معصوم فرمائے، اے تاں والدین دے اتے ٻچاں دا حق ہئی نا، تے والدین دا کیڑھا حق ہے؟ ہک جملے چ معصوم نے کائنات سمیٹ ݙتی، میں کائنات قربان کر ݙیواں علی ابن ابی طالب دے بیان توں، عظمت توں، شان توں۔ کتنا وݙا خطیب ہے علی ابن ابی طالب۔ فرمایا، توجہ دوستو، فرمایا، والدین دے اتے تاں اے حقوق ہن نا ترے، تے ٻچے دے اتے والدین دے متعلق اے حق ہے، أن يطيعه في كل أمر إلا بمعصية الله۔ جیڑھا حکم والدین ݙیون، ٻچاں دے اتے ضروری ہے منے۔ إلا بمعصية الله، مگر معصیت پروردگار دے وچ انہاں دی نافرمانی جائز ہے۔ کیویں؟ اگر والد حکم ݙیوے، نماز نہ پڑھ، معصیت پروردگار دا حکم کرے، ہݨ اے نافرمانی کرے، نماز پڑھے۔ یعنی کوئی حکم پروردگار، اتھوں حکم پروردگار دی نفی، حکم پروردگار دی نفی چ اے اپݨے والدین دی نفی کر سڳدا ہے۔ اپݨی اولاد دی اچھی تربیت کرو۔ اور کیسی، آؤ تہاݙے سامݨے کربلا ہے، کیسی سوہݨی تربیت کیتی ہے کربلا دی اماں۔ اللہ اکبر۔ اور کیسی سوہݨی تربیت ہے، رہ نہ ونڄے جملہ، کیسی سوہݨی تربیت ہے اصحاب حسین دی۔ شب عاشور بی بی عالیہ امام حسین کوں اپݨے خیمے اچ سݙے۔ حسین بھرا، اے جیڑھے تیݙے اصحاب تیݙی مدد واسطے آئن، انہاں دا امتحان گھن گھدے، کݙاہیں تیکوں عالم غربت اچ تنہا نہ چھوڑ ݙیون۔ جیویں اے ڳل شرفاء دا مجمع، ہک صحابی سݨی نا، اصحاب دے خیمے لڳائے، آہدے لڳدا ایویں ہے علی دی دھی کوں ساݙے تے یقین کوئی نہیں۔ جیویں جناب حبیب نے سݨے نا عزادارو، آہدے کے سݨدے کھڑے وے؟ عمامے زمین تے رکھو، عمامے زمین تے رکھے، تلواراں چائیاں، علی دی دھی دے خیمے دے سامݨے آ کے آہدے، علی دی دھی، تیکوں ساݙے تے یقین کوئی نہیں، آکھیں تاں اپݨے سر تن توں جدا۔ اللہ اکبر۔ انہاں صحابہ کوں امام جݙاں فرمایا نا، انہاں اپݨے مددگاراں کوں، شب عاشور میں ید بیعت امامت تہاݙے سراں توں چیندا پیاں، میکوں چھوڑ کے لڳے، میکوں چھوڑ کے لڳے۔ کوئی نہیں ڳیا نا، امام فرمایا، آؤ وت جنت اچ۔ تنہا ترین سردار، کائنات دا تنہا سردار ہے جیڑھا کھڑا دنیا تے ہے، اپݨے منݨ والاں کوں جنت اچ مقام کھڑا ݙکھا۔ دنیا اچ کھڑ کے جنت اچ مقام کھڑا ݙکھا۔ زہیر اپݨا مقام ݙیکھ، حبیب اپݨا مقام ݙیکھ، مسلم ابن عوسجہ مقام ݙیکھ، یا اتھائیں حسن دے یتیم قاسم، 13 سالہ نوخیز قاسم، اپݨے آپ کوں ایڑیاں دے بل بلند کرݨ دی کوشش کیتی جو چاچے دی نظر میݙے تے پئے ونڄے۔ وت پچھیس، چاچا، میݙا ناں شہداء the list اچ کوئی نہیں؟ امام فرمیندن، قاسم ٻچڑا، تیݙا ناں کجا، میݙے اصغر دا ناں ہے۔ اچھا، میݙا اصغر بھرا تاں ٹر نہیں سڳدا، اے کمینے ساݙے خیمہ چا ویسن۔ فرمایا، نہیں، میں آپ چا کے ویساں، ظالم ظلم دا تیر مریسی۔ بیٹا قاسم، اے ݙسا، تیݙے نزدیک اللہ دی راہ دے وچ کس ونڄݨا شہادت کیویں ہے؟ سݨسو جواب، کیݙی سوہݨی تربیت ہئی فروا دے لال دی۔ جواب وچ عرض کریندے، احلیٰ من العسل، اللہ دی راہ دے وچ تہاݙی محبت وچ کس ونڄݨا شہد توں زیادہ مٹھا ہے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، جیڑھے نہیں رو سڳے، چلو۔ اے جملے نہ پڑھنا چاہندا، لیکن پڑھدا، زندگی دا پتہ کوئی۔ امام حسن علیہ السلام دے چھ پتر، روایات ݙکھا سڳدا میں، جیڑھا کجھ پڑھاں میں۔ چھ پتر، یوم عاشور 61 ہجری، کربلا دی نگری، امام حسین دی مدد واسطے خیام توں ٻاہر آئے۔ ہک پتر نہیں، چھ پتر۔ حسن مثنیٰ، جیندی اولاد وچ شرف ہے میکوں وی۔ جناب حسن مثنیٰ زخمی ہوئے، نانکے چا ڳئے۔ احمد ابن حسن شہید ہوئے۔ جیڑھلے مولا حسین رحل زین توں زمین تے آئن نا، سݨسو جملے، کلھا رہ ڳئے غریب، تیر آندے پین، مریجݨ آلے ہک تے مارݨ آلے کئی، تیر آندے پین، تلواراں روندیاں پین، پتھر آندے پین، خیام وچوں حسن دا ہک یتیم ہے، صاحب سعادت الدارین وی لکھیا ہے، صاحب مجالس حسین وی لکھیا ہے، الفاظ دے تغیر و تبدل دے نال جیڑھلے تیر، تلواراں، نیزے آندے پئے ہن نا، تے حسن دا ہک ٻچڑا ہے، 11 یا 12 سال دی عمر ہے، جیندا ناں عبداللہ ہے۔ خیام وچوں دوڑے، بی بی عالیہ کوشش کیتی ہے دامن وچوں پکڑاں، منظر بݨائے ذہن اچ، ماتم دے لفظ ہن۔ خیام وچوں دوڑے، جلدی نال آ کے چاچے دے اتے آپ کوں اچھڑائس۔ چاچا، تیکوں تیر پئے لڳدن، تیکوں نیزے پئے لڳدن، میں جان قربان کرݨ واسطے تیار، اجرکم علی اللہ۔ شمر آئے، ایں ہتھ وچوں پکڑے جو چاچے تے بھتریجے کوں چھڑاواں، نہیں چھڑیندا، کہیں لے سڄا ہتھ ݙیندا ہئی، کہیں لے کھٻا ہتھ ݙیندا ہئی۔ اس کمینے وار کیتا ہے، عزادارو، روایت آہدی ہے، ہتھ قلم ہو ڳئی ہے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ چاچے دے سامݨے، چاچے دے سامݨے، جی بالکل، علی رضا تہاݙی زندگی دراز ہووے۔ چاچے دے سامݨے ہتھ قلم ہوئے، ایویں ہاں نال حسین لائے، اڄاں ہاں نال لئی ٻیٹھا ہئی، شفقت دے ہتھ یتیم بھتریجے دے سر تے رکھیندا ٻیٹھا ہئی۔ روایت آہدی ہے، ہرمل ملعون تیر مارے، جیڑھا شہزادے کوں آ لڳے، چاچے دی جھولی تڑپ تڑپ کے دنیا توں ٹر ڳئے۔ حسین آہدا، میݙا لال بڑی سوہݨی قربانی۔ اللہ علی اقدس کوں شفا ݙے، ساریاں زندگیاں دراز ہوون۔ ٻہوں سوہݨی عبادت کیتی نے۔ 10ویں دی رات شہزادہ قاسم رک ڳیاں۔ مولا عباس، جناب علی اکبر۔ خیمے اچ ٻیٹھن، چاچے تے بھتریجاں دے درمیان سوہݨی گفتگو پئی تھیندی ہے۔ کیݙا سوہݨا منظر ہوسی جیڑھے خیمے دے وچ ترے ہاشمی جوان ٻیٹھے۔ علی اکبر آہدا، چاچا، کل سب توں پہلے میدان اچ میں ویساں۔ مولا عباس فرمیندے، نہ اکبر لال، تیݙے ونڄݨ دے نال میݙے آقا حسین، میݙے بھرا حسین دے اکھیں دا نور مک ونڄݨے۔ تساں سݨی ہے۔ کل سب توں پہلے میں ویساں۔ نہ چاچا، تساں نہیں ونڄݨا، تہاݙے ونڄݨ نال میݙے بابے دی کمر دا زور ٹٹ ونڄݨے۔ سݨسو عزت آلے عزادارو، جیویں جو حسن دا یتیم سݨدا ٻیٹھا ہئی نا، آہدا، چاچا عباس نہ تساں، بھائی علی اکبر نہ تساں، کل روز عاشور سب توں پہلے کربلا دی نگری میدان اچ کسݨ واسطے میں ویساں، جو میݙے ٹرݨ نال نہ میݙے چاچے دی اکھیں دا نور مکدے، نہ میݙے چاچے دی کمر دا زور ترٹدے۔ سݨسو عزادارو، جیویں جو حسین اے لفظ سݨن نا، ایویں آئے جیویں جھنگ دو پاݨی آندے۔ بھتریجے کوں ہاں نال لا کے آہدے، قاسم، اے ڳالھیں کئیں سکھائیاں نی؟ توں کوئی میکوں اکبر نالوں گھٹ پیارا ہیں؟ توں کوئی میکوں عباس نالوں گھٹ پیارا ہیں؟ میری ہر اکھ تے نگاہ ہے، سوائے غم حسین دے دنیا دا غم نہیں۔ جی میں بسم اللہ کراں، توں کوئی میکوں اکبر۔ روایت آہدی ہے، چاچے بھتریجے ہک ٻئے کوں انہاں ہاں نال لائے جوانو۔ ریشہ۔ وقت دے ݙاڈھا بس مکاواں، میں سفر کرݨا ہے۔ 10 محرم دا دن چڑھے نا، موت دا بازار گرم۔ ہک دی لاش حسین چا کے آندا ہا، تے ٻئے دی آواز آندی ہئی، مولا میں لہندا پیاں۔ کوئی آہدا ہئی، موت آقا میں لہندا پیاں۔ شہزادہ قاسم ہک دفعہ نہیں، کئی دفعہ آئے۔ چاچا میکوں اجازت ݙیو، تساں نرغۂ اعدا دے وچ ہیوے، میں تہاݙی مدافعت کرینداں، میں انہاں ظالماں کول پچھداں۔ حسین ݙیہدا ہا شفقت بھریاں نگاہواں، وت روندا ہا غریب۔ میں چاہنداں ایویں رو جیویں کربلا دی نگری اچ عالیہ رونی۔ جیویں قاسم دی ماں رونی، قاسم دے رووݨ آلیو۔ حسین آہدے، تیکوں کیویں ٹوراں؟ توں جو میݙے بھرا دی نشانی ہے، میں تیکوں ݙیہداں، میکوں حسن بھرا یاد آ ویندے۔ قاسم ڳیا، اماں، چاچا اجازت نہیں ݙیندا۔ آ میݙا لال، ہک تعویذ ݙتا ہے ٹردے لے، تیݙے بابے میکوں۔ جݙاں میݙے حسین بھرا تے اوکھی بݨ ونڄے نا، وت اے رقعہ، اے تعویذ میݙے حسین کوں چا۔ رقعہ آݨ کے بی بی ام فروہ پیش کیتے، لکھا ہویا ہئی، حسین، کربلا، 10ویں دے ݙیہاڑے جݙاں اوکھی بݨ ونڄی نا، میݙا قاسم کوئی شے منگݨ آوے وت نہ نہ کریں۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ وت نہ نہ کریں۔ ہݨ تیار کرائے حسین قاسم نوں کیویں عزادارو؟ روایت آہدی ہے، پہلے کرتے دا سڄا پاسا چاک کیتا ہے، وت کھٻا پاسا۔ جیڑھے جوان اولاد والے ٻیٹھے نے، منظر ذہن اچ بݨائے۔ جیویں جو ماں دروازے توں ݙیہدی کھڑی ہئی، آہدی ہے، مائیاں، آؤ ݙیکھو، میݙا قاسم جیندیاں کفن پاتی کھڑا ہے۔ اجرکم علی اللہ۔ جیڑھے ماتمی ٻیٹھے وے، سینہ پیارا نہ کرے۔ میݙا قاسم جیندیاں کفن پاتی کھڑا ہے۔ جوان اولاد آلیو، اگر ماں ٻچڑے نوں پردیس پئی ٹریندی ہووے، کھاݨے کھوا کے ٹریندی ہے، پاݨی پلا کے ٹریندی ہے۔ او میں کائنات قربان کر ݙیواں، کربلا دیاں ماواں توں ٹریندیاں موت توڑ پاݨی ہوندا کوئی نہ۔ اجرکم علی اللہ، مرحبا، مرحبا، تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ راوی آہدے، میں ݙٹھا ہے، ایݙا چھوٹا ہئی قاسم، حسین قاسم کوں ہتھاں نال چائے، نہ زرہ پوائی ہے، نہ خول پوائی ہے۔ جیڑھے 13 سالاں دے پتر دے پیو ٻیٹھے ہوئے، ماتم دی دعوت، حسین چایا ہے، زین ٻلہایا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ واڳاں قاسم دے ہتھ تے رکھ کے آہدے، ٹر ونڄ امان میݙی، حوالے رب دے۔ اجرکم علی اللہ۔ مرحبا، تہاݙیاں دھیاں دے پردے سلامت ہوون۔ حسن دا یتیم قاسم میدان آئے، رووݨ آلیو، رجز پڑھائے، جنگ شروع کیتی ہے۔ کہیں لے سڄے حملہ کریندے، کہیں لے میمنہ، کہیں لے میسرہ، کہیں لے قلب لشکر۔ اڳلے جملے میݙے نہیں، قبلہ تاں شہنشاہ نقوی صاحب فرمیندے پئے ہن، ہک عرب دا کمینہ ہے جیندا ناں ارزق ہے، ایندے ست پتر ہن۔ آئن لڑݨ واسطے، قاسم ٹسائی فی النار کیتا ہے۔ رووݨ آلے ہو، اے کمینہ آپ ٹرے، گرز ہوا دے وچ لہریندا آندا ہے۔ آہدے میں آپ پچھدا، کیویں لڑدا ہے 13 سالاں دا ٻال؟ جیویں غازی ݙیہدا کھڑا، اتھاں آئے جتھاں حسین کھڑا ہئی۔ آہدے مولا اجازت ݙیو، عرب دا کمینہ پیا آندا ہے، میݙے قاسم دا سر چھوٹ۔ اجر کو میں ول چاہتا، ول چاہتا جی، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آہدے مولا اجازت ݙیو، عرب دا کمینہ ہے، میݙا 13 سالاں دا یتیم بھتریجا ہے۔ مرحبا، بس مک ڳئی مجلس، مک ڳئی مجلس، ماتم جی، بسم اللہ، بڑا سوہݨے روندے ہو، اے محبت، اے محبت، ول چاہتا، اتھاں آئے عباس جتھاں حسین کھڑا ہئی۔ آہدے مولا اجازت ݙیو، اوندے نال لڑاں تاں میں لڑاں، او کئی عرباں نال لڑݨ آلا ہے، میݙے قاسم دا سر چھوڑ۔ چاچے نہیں برداشت کر سڳدے۔ مرحبا، وقت اتنا کوئی نہیں، معاف کر چھوڑے، بڑی محبت والے لوگ ٻیٹھے ہوئے، اللہ تہاݙیاں دھیاں دے پردے رکھے۔ ماتمیو، لڑدا ودا جوان بڑا سوہݨا، جیڑھلے قابو نہیں آیا۔ ہک کمینہ آہدے قاسم جنگ ودا لڑدے تے فوج خیمہ دا رخ کر ڳئی ہئی۔ ایݙا غیرت مند جوان ہئی، رووݨ آلیو، گھوڑے دیاں واڳاں پھپھیاں دے خیمہ دو موڑیاں۔ اللہ مان کوئی ایݙا پیارا ہس پھپھیاں دا پردہ۔ ہک کمینے وار کیتے، سر شگاف ہوئے، عزادارو گھوڑے دی زین تے نہیں سنبھلا۔ خیام دو منہ کر کے آہدا ہے، یا اماں ادرکنی، چاچا میݙی مدد کوں آ، میں گھوڑے توں لہندا پیاں۔ اللہ، ایویں تاں کوئی اپݨا کو نہیں ہوندا جیویں توں حسن تے قاسم کوں ٻیٹھا روندیں۔ اجرکم اللہ، حسین برق رفتاری نال آئے تے قاسم دے قاتل ہٹے نہ آئے۔ حسین پتر نوں ہاں نال، ایویں آکھاں، پتر نوں ہاں، جیڑھے پراݨے عزادار ٻیٹھے وے، حسین پتر نوں ہاں نال لائے۔ رووݨ آلیو، روایت دے لفظ میں آپ پڑھن۔ حسین آہدا ہئی، قاسم ہلاک ہووے او قوم جیں تیݙے چند چہرے کوں مٹی تے خون اچ غلطان کیتے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ چلو جملہ چھڑیندا، لیکن نہ چھڑیندا، محبت پئی تقاضا کریندی ہے۔ جی، جی، ناصر خان زندگی دراز ہووی۔ جݙاں لڑدا ودا ہئی قاسم فوجاں دی ویڑھ دے ادھ اچوں کہیں کہیں انج ٻاہر آندا ہئی۔ راوی آہدے ایویں لڳدا ہئی جیویں چوݙہویں دا چن بدلاں چوں ٻاہر آندا ہووے۔ اجرکم اللہ، آخری لفظ، آخری لفظ۔ اللہ ڄاݨے چند بندے کیڑھے خیال اچ ٻیٹھن، لفظ رووݨ دے، ماتم دے ݙیہاڑے۔ عزادارو، حسین چائے سینے نال لائے، ظلم اتنا ہویا ہا جو لاش ودھ ڳئی ہئی۔ حسین ادھا چائی آندا ہے، پیر زمین دے خطاں دے چھکین۔ خیام اچ آ رکھے، فرما تیݙا قاسم وفا کر رہے، آ پتر نوں آخری وار ملے۔ اجرکم علی اللہ۔ اللہ نہ کرے کہیں دا ٻچڑا زخمی صورت دے وچ یا جوان ٻچڑا مر کے گھر اچ آوے، اوندیاں ماواں، بھیݨاں، پھپھیاں ویݨ کر کے آ کے جھڑدیاں ہن تے روندیاں ہن۔ تیݙا قاسم آئے، کݙاں پھپھیاں آئیاں نے، کݙاں بھیݨاں۔ ماں قاسم دی لاش تے آ ٻیٹھی ہے، ہک ویݨ کیتے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ کیڑھا ویݨ؟ آہدی ہے، یا عماد شیبتی، ماں دے چٹے والاں دا سہارا، ماں کوں کلھا چھوڑی ویندیں، میکوں ݙسا، میکوں کیندے حوالے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ مک ڳئی مجلس، وقت کونی، معاف کر چھوڑے۔ صدقے، صدقے، صدقے جی، جی، او ماں دے چٹے والاں دا سہارا، میکوں ݙسا، اے جنگل تیݙے قاتل کمینے، میکوں کیندے حوالے۔ حسین قاسم دی لاش چائی مکاݨیو، اتھاں رکھیے جتھاں اکبر دی لاش ہئی۔ ݙوہاں لاشاں دے درمیان، ݙیکھیں میݙے آلے پاسے، غریب ایویں ٻیٹھے مشوک تے ٻہہ ڳئے۔ ہک ہتھ اکبر دی لاش تے رکھے، ٻیا قاسم دی لاش تے رکھے۔ آسمان